ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 2-ئاينىڭ 1-كۈنى، ھەپتىگە شەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە سۆزىمىز شۇكى، ۋەتەنداشلار، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى سەھىيە ۋە ئاممىۋى مۇلازىمەت مىنىستىرلىكى ھازىر ئامېرىكىدىن جۇڭگوغا ئۇچىدىغان ئاۋىئاتسىيە قاتناشنى ئومۇميۈزلۈك توختاتتى. شۇنداقلا جۇڭگودىن ئامېرىكا قوشما شتاتلىرىغا كېلىدىغان ھەرقانداق يولۇچىنىڭ چېگرادىن كىرىشىنى چەكلىدى. ھەتتا باشقا ئەل خەلقلىرىمۇ جۇڭگوغا زىيارەتكە بېرىپ، 14 كۈن تۇرۇپ كەلگەن بولسا، ئۇلارنىڭ ئامېرىكا دۆلىتىگە كىرىشىمۇ چەكلەندى. شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ۋۇخەن شەھىرىدىكى كونسۇلخانىسىنى قايتۇرۇپ كەلگەندىن باشقا، بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىدىكى زۆرۈر بولمىغان خادىملار، يەنى جىددىي خىزمەت ئىشلىمەيدىغان خادىملارنى ھەممىسىنى ئامېرىكىغا قايتۇرۇپ كەلدى. ئامېرىكىغا ئەگىشىپ پۈتۈن دۇنيادا ھازىر جۇڭگو يولۇچىلىرىنى چەكلەش ھەرىكىتى. مەسىلەن، جۇڭگونىڭ دوستى چاۋشيەن بىرىنچى بولۇپ چېگرانى تاقىدى. جۇڭگونىڭ دوستى روسىيە بىرىنچى بولۇپ لېنىنگراد، موسكۋا ئايروپورتلىرىنى چەكلىدى. ۋە شۇنداقلا يىراق شەرقتىكى ۋلادىۋوستوك قۇرۇقلۇق چېگرالىرىنى تاقىدى. بۈگۈن ئەتىگەندە تۈركمەنىستان بىرىنچى بولۇپ ئوتتۇرا ئاسىيادا جۇڭگوغا ئۇچىدىغان ئاۋىئاتسىيەنى ئۇچۇشىنى چەكلىدى. مانا مۇشۇنداق. ۋەتەندىشىم، بىز سىلەرگە تەرتىپ بويىچە سۆزلەشنىڭ تەرتىپىنى بىراز ئۆزگەرتىپ، بىرىنچى تەرتىپكە، لېكسىيە تەرتىپىگە بىز ئۆتكەنكى قىسىملىق ماقالىمىزنىڭ، مەسىلەن، ۋاڭ شاڭيىنىڭ، مەخسۇس خىتاي يازغۇچى ۋاڭ شاڭيىنىڭ يازغان ئەسىرىنىڭ بەشىنچى قىسمىنى سۆزلەيمىز. ئېنىڭدىن كېيىن ئاندىن يېڭى ماۋزۇغا كۆچىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. بىز ئۆتكەندە شۇنداق توختىغان ئىدۇق. مەسىلەن، نېمە دەپ توختىغان ئىدۇق؟ پىرېزىدېنت ترامپنى پۇقرانىڭ، يەنى پۇقرالارنىڭ روھىي ھالەتلىرىنى تىزگىنلىگۈچى ئۇستاز دېيىشكە بولىدۇ دېگەن يەردە توختىغان ئىدۇق. ئەمدى ئۇنىڭ داۋامى، يەنى ئومۇمىي تەھلىل. ئامېرىكا جۇڭگو سودا كېلىشىمىگە ئومۇمىي تەھلىل. جۇڭگو كومپارتىيەسىنى پارچىلاش جەريانىدا پىرېزىدېنت ترامپنىڭ روھىيەت ئۇرۇشى جەريانىدا مەشغۇلات ئېلىپ بېرىشى ئىنتايىن زور تەۋرىتىش خاراكتېرلىك ئۈنۈم بەردى. جۇڭگو پۇقرالىرى قانۇن ئېڭى يوق ئالامانلاردۇر. جۇڭگو ئامېرىكا سودا كېلىشىمىنىڭ ھالقىلىق ئەھمىيىتىنى بىلمەيدۇ ۋە بۇنىڭغا كۆڭۈلمۇ بۆلمەيدۇ. شۇڭلاشقا كېلىشىم ئىمزالانغاندىن كېيىن پىرېزىدېنت ترامپ ئېسىل كىيىملەرنى كىيىپ، كېچىسى يول يۈرمەيدۇ، بەلكى روھىيەت ئۇرۇش ۋاسىتىلىرى قەدەممۇ قەدەم تەييارلىق قىلىپ، جۇڭگو پۇقرالىرىغا توغرىدىن توغرا يۈزلىنىپ، ئۆزىنىڭ، يەنى جۇڭگونىڭ ئىقتىسادى پۈتۈنلەي تىزگىنلەپ تۇرغانلىقىنى كۆرسىتىپ قويدى. پىرېزىدېنت ترامپ شى جىنپىڭ بىلەن يۈزمۇ يۈز ئولتۇرۇپ، سودا كېلىشىمىگە ئىمزا قويىمىز دەپ كەلدى. لېكىن شى جىنپىڭ ئۆزىنىڭ ئىككىنچى لى خۇڭجاڭ ۋە سىتەمچى بولۇپ قېلىشىدىن ساقلىنىپ ئەنسىرەپ، پىرېزىدېنت ترامپنىڭ تەلەپلىرىگە جاۋاب قايتۇرمىدى. جۇڭگو ئامېرىكا سودا كېلىشىمى توغرىسىدا جۇڭگو مەتبۇئاتلىرى قىسقىچە خەۋەر بېرىپلا قويۇپ، ھەمدە 5 تىيىنلىك پارتىيە ئەزالىرىغا، 5 موچەنلىك پارتىيە دەيدىغان گەپ بار، تور مەتلەپ. شۇنىڭغا دەيدۇ، 5 تىيىنلىك پارتىيە ئەزالىرىغا ھەمكارلىشىپ ئورتاق غەلىبە قىلىش دەپ پىكىر ماكانى قالدۇرۇپ قويغاندىن باشقا، باشقا ئىشلار توغرىسىدا ھېچنېمە دېمىدى. كېلىشىم توغرىسىدا جۇڭگو مەتبۇئاتلىرى ھېچنېمە دېمىدى. ئۇنىڭ ئۈستىگە تور بەتلىرى قامال قىلىندى. جۇڭگولۇقلار ئامېرىكا جۇڭگو سودا كېلىشىمى توغرىسىدا ھېچ ھادىسە سەزمىدى. مۇئاۋىن ۋەزىر ليۇ خې ئامېرىكىغا كېلىپ، كېلىشىمگە ئىمزالا قويدى، خالاس. دەرىجىسى تۆۋەن، سىياسىي بيۇرونىڭ ئەزاسى، جۇڭگونىڭ ئۈچىنچى ئورۇندىكى ۋەزىرى. شى جىنپىڭنىڭ ئالاھىدە ئەلچى ۋە تولۇق ھوقۇقلۇق ۋەكىلى دېگەن ئۇنۋانلىرىمۇ، ليۇ خې شى جىنپىڭنىڭ ئالاھىدە ئەلچىسى ۋە تولۇق ھوقۇقلۇق ۋەكىلى دېگەن ئۇنۋانلىرىمۇ ئېلىپ تاشلاندى. بۇ ئەھۋاللار شۇنى كۆرسەتتىكى، جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى قاتلىمىدا كېلىشىمگە ئىمزا قويۇشتىن ئۆزىنى يىراق تۇتتى. يۇقىرى قاتلام، مەسىلەن، شى جىنپىڭ ئىمزا قويۇشتىن ئۆزىنى يىراق تۇتتى. شۇنىڭدىن كېيىن جاڭ جۇڭشياڭ ئۆلدى. شۇنداق بىر ئادەم بېيجىڭدا ئۆلدى دېگەن خەۋەر جۇڭگو مەتبۇئاتلىرىنى قاپلاپ كەتتى. جۇڭگو ئامېرىكا سودا كېلىشىمى توغرىسىدىكى ئازراق خەۋەرلەرمۇ تۇنجۇقتۇرۇلدى. مەسىلەن، كېلىشىم ئىمزالانغان شۇ كۈنلەردە جۇڭگو ھۆكۈمىتى بىر ئادەمنىڭ ۋاپاتى توغرۇلۇق مەتبۇئاتلارنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، كېلىشىم توغرىسىدا ھېچ نەرسە دېمىدى. پىرېزىدېنت ترامپ ھەر خىل ئۇسۇللاردىن پايدىلىنىپ، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ جۇڭگو ئىقتىسادىنى ئىگىلەپ بولغانلىقىنى، يا جۇڭگو ئىقتىسادىي سىياسىتىنى ئىگىلەپ بولغانلىقىنى كۆرسىتىپ قويماقچى بولدى. كېلىشىمگە پىرېزىدېنت ترامپ جۇڭگونىڭ مۇئاۋىن ۋەزىرى لى خو بىلەن بىرلىكتە ئىمزا قويدى. جۇڭگوغا ئېتىبار بىلەن قارايدىغانلىقىنى كۆرسىتىپ قويدى. شۇنداقلا جۇڭگو ئىقتىسادىنى ئۆزىنى، يەنى پىرېزىدېنت ترامپ جۇڭگو ئىقتىسادىنى ئۆزى، يەنى پىرېزىدېنت ترامپ نازارەت قىلىدىغانلىقىنى كۆرسىتىپ قويدى. شېرىڭنى ۋەتەنداش. بەلكى پىرېزىدېنت ترامپ كۆپ قېتىم تەكىتلەپ، بېيجىڭغا بېرىپ رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشىمەن دەپ كۆرسەتتى. رەئىس شى جىنپىڭنى باش ئەگدۈرمەكچى بولدى. يەنە بىر تەرەپتىن، جۇڭگونىڭ ئۇچۇر يوللىرىنى قامال قىلىشنى بۆسۈپ ئۆتۈپ، قاتتىق مەيداننى جۇڭگو خەلقىگە كۆرسىتىپ قويماقچى بولدى. جۇڭگو كومپارتىيەسى بولسا پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگونى زىيارەت قىلىشىنى چەكلىمەكچى ۋە كېچىكتۈرمەكچى بولدى. مۇشۇ جۈملىگە ئاخىرىدا بىر نېمە دەيلى. شى جىنپىڭنى يەنە بىر قېتىم تەسلىمچى دەيدىغان ئازابتىن، سەرگۈزەشتتىن ۋە ھاقارەتتىن ساقلاپ قالماقچى بولدى. جۇڭگو كومپارتىيەسى قانداق چەكلىسۇن؟ پىرېزىدېنت ترامپ بىر يولنى بېسىپ، تېپىپ ياكى جۇڭگو خەلقىنىڭ دىققىتىنى قوزغاپ، جۇڭگوغا بىۋاسىتە تەرغىباتنى قانات يايدۇرالايدۇ. دەيدۇ، جۇڭگو كومپارتىيەسى قانداق چەكلىيەلىسۇن دەيدۇ. پىرېزىدېنت ترامپ بىر يولنى تېپىپ، جۇڭگو خەلقىنىڭ دىققىتىنى قوزغاپ، جۇڭگوغا بىۋاسىتە تەرغىباتنى قانات يايدۇرالايدۇ. ئۈچىنچى سودا ئۇرۇشىنىڭ پەن-تېخنىكا ئۇرۇشىغا ئايلىنىشى. ئۆزىنىڭ ماقالىنىڭ ئىچىدىكى قىسىملار ئىچىدىكى ئۈچىنچى سودا ئۇرۇشىنىڭ ئەمدى پەن-تېخنىكا ئۇرۇشىغا ئايلىنىشى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جۇڭگو كومپارتىيەسىنى پارچىلاشتا مۇھىم ۋاسىتە سودا ئۇرۇشى، پەن-تېخنىكا ئۇرۇشى ۋە سىياسەت، ھەربىي ئىشلار ئۇرۇشى ۋاسىتىلىرىنى ئىشلىتىدۇ. كېلىشىمگە ئىمزا قويۇشتىن بۇرۇن، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ سىياسىتى سودا ئۇرۇشىنى ئاساسلىق ۋاسىتە قىلىپ، پەن-تېخنىكا ئۇرۇشى قوشۇمچە قىلغان. قوشۇمچە قىلغان. بۇنىڭ ئىچىدە سىياسەت ۋە ھەربىي ئىشلار قۇرۇلۇشىنى ئىككىنچى سەپتە قوللاش بىلەن تۇرغان ئىدى. كېلىشىم ئىمزالانغاندىن كېيىن، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا كۈرەش توختاپ قالمىدى، بەلكى ئۇرۇش مەيدانى ئالماشتى. كېلىشىم ئىمزالانغاندىن كېيىن، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جۇڭگو كومپارتىيەسىنى پارچىلاش مەشغۇلاتىنى داۋاملاشتۇرۇپ، بۇ قېتىم ئەمدى پەن-تېخنىكا ئۇرۇشىنى ئاساسەن سودا، كەچۈرۈڭلار، ئەمدى بۇ قېتىم ئەمدى پەن-تېخنىكا ئۇرۇشىنى ئاساس سودا ئۇرۇشىنى قوشۇمچە قىلىدۇ.